هي ڪهاڻي هڪڙي غريب هاري ۽ ٻن ٺڳن جي آهي. هي هڪ مزاحيه ڪهاڻي آهي. اميد ته هي ڪهاڻي ٻڌڻ کان پوء توهان کي ضرور مزو ايندو. دوستو جيڪڏهن توهان اسان جي يوٽيوب چينل سنڌي ڪهاڻيون تي پهريون دفعو آيا آهيو ته اسان جي يوٽيوب چينل سنڌي ڪهاڻيون کي سبسڪرائيب ڪندا ۽ ڀرسان جيڪا بيل آئيڪن آهي گهنٽي جي نشان آهي ان تي به لازمي ڪلڪ ڪندا ته جيئن آئنده توهان کي اهڙن مزيدار مزاحيه ڪهاڻين جو نوٽيفڪيشن ملي سگهي ۽ توهان وڌيڪ اهڙا مزاحيه ۽ مزيدار ڪهاڻي ٻڌي سگهو. ۽ دوستو ڪافي جيڪي اسان جا سنڌي دوست آهن جيڪي ڀائر ۽ ڀينر اسان جا ڪهاڻيون ٻڌندا آهن مون هڪڙو اندازو لڳايو ته جيڪي منهنجا ڪهاڻيون اچن ٿا انهن کي نه لائڪ ڪندا آهن نه ئي وري ڪمينٽ ڪندا آهن ان جي ڪري مهرباني ڪري اسان جا جيڪي ڪهاڻيون اچن ٿا انهن کي لائڪ ۽ ڪمينٽ ڪندا ڪيو ته جيئن اسان کي خبر پئي توهان کي اسان جا ڪهاڻيون پسند به اچن ٿا يا نه ان جي ڪري جيڪڏهن توهان ڪمينٽ ڪندو ته اسان کي خبر پئجي ويندو اسان پنهنجي ڪهاڻين کي بهترين کان بهترين انداز سان پيش ڪري توهان کي ٻڌايون ان جي ڪري پنهنجو رايو به ڪمينٽ ڪندا ڪيو هاڻي ڇڏيون ان ڳالهين کي وٺون ٿا ڪهاڻي کي ته هڪڙو بادشاهه هوندو هو سائين هڪڙو بادشاهه هوندو هو بادشاهن جو ته بادشاهه پاڻ مولا پاڻ آهي پر زمين جي ٽڪري تي هڪڙو بادشاهه حڪومت ڪندو هو ان بادشاهه جي بادشاهي ۾ هڪڙو غريب هاري رهندو هو هاري جو ڪم آ ته هارپو ڪري پنهنجو پيٽ گذران ڪرڻ مطلب ته هي به هارپو ڪري پنهنجي پيٽ گذران ڪندو هو. هن جو گذر سفر ان هارپي تي هوندو هو. هي هارپو ڪري پنهنجو ۽ پنهنجي ٻچڙن جو پيٽ گذران ڪندو هو. هن جو ڏکيو سکيو جان ان هارپي تي هلندو هو. هو چوندا آهن ته غريب ڄمي نه جيڪڏهن ڄمي ته والدين تي ٻار جيڪڏهن مري ته پاڙي وارن تي بار. اهڙي حساب سان هن جو ڏکيو سکيو جان ان هارپي تي هلندو هو. ان هاري جو سدائين اهو دستور هوندو هو ته جيڪو هن جو اناج ٿيندو هو پهريان سال جو کائڻ جو ان رکندو هو. توهان به رکندو هوندو هر ڪو پهريان سال جو ان گڏ ڪري رکندو آهي اهڙي حساب سان هي به پنهنجو سال جو ان گڏ ڪري رکندو هو مطلب ته جيڪو هي کائڻ لاء هن کي گهرجي هيو ان حساب سان هي جيڪو آهي ته پهريان پنهنجو سال جو ان گڏ ڪندو هو پوء ٿورو گهڻو جيڪڏهن هن جو بچت ٿيندو هو سو علائقي جي سيٺن کي ڏئي ڇڏيندو هو پهريان هي پنهنجو کائڻ جو ان رکندو هو چوندا آهن ته ان آ ايمان آ اهڙي حساب سان اهو هاري به مطلب ته پنهنجو سال جو ان گڏ ڪري رکندو هو. ٿورو گهڻو جيڪڏهن هن جو بچت ٿيندو هو ته خرچ پکي لاء هي جيڪي هن جو بچت ٿيندو هو علائقي يا ڳوٺ ۾ جيڪي دڪاندارون ٿيندا هئا انهن کي ڏئي کپائي ڇڏيندو هو. هڪڙي سال هن جو فصل تمام سٺو ٿيو. ان هاري جو فصل هڪڙي سال تمام سٺو ٿيو. هن دل ۾ خيال ڪيو ته ڇو نه پنهنجو جنس وڃي پاڻ شهر ۾ واڻين کي ڏئي ڇڏيان ته جيئن ٻه ٽي رپيا مٿي ملن. توهان پاڻ هينئر هوشيار ماڻهو آهيو. اڳئين زماني ۾ موبائلون ڪونه هوندا هئا. موبائلون ڪونه هوندا هئا. اهڙي حساب سان غريب جيڪي ٻهراڙي جا اٻوجهه ماڻهو هوندا هئا انهن کي ائين ماڻهو ڦري وٺندا هئا. هينئر ته موبائل جو سائين دور آهي. جيڪڏهن هڪڙي شهر ۾ سٺو ريٽ نه مليو ته ٻئي شهر ۾ ماڻهو فون ڪري پڇا ڪري پنهنجو جنس سٺي اگهه ۾ کپائيندا آهن اڳئين زماني ۾ ائين نه هوندو ٻهراڙي جا اٻوجهه ماڻهو اهڙي حساب سان اڌ ملهه ۾ پنهنجو جنس کپائي ڇڏيندا هئا سو هي به پهريان ته معنيٰ جيڪو مطلب ته هن جو جيڪو خرچ پکي لاء جيڪو بچت ٿيندو هو اهو علائقي جا جيڪي دڪاندار ٿيندا هئا انهن کي کپائي ڏيندو هو هڪڙي سال هن دل ۾ خيال ڪيو ته هاڻي ڇو نه پنهنجو فصل وڃي شهر جي واڻين کي ڏئي ڇڏيان ته جيئن ٻه ٽي رپيا مٿي ملن. هن اهو خيال ڪري پنهنجو جنس کڻائي سڌو واڻي وٽ ويو. واڻي کي هن کپائي اتان هن کي سٺو اگهه مليو. هن واڻي کي کپائي پئسا کڻي جڏهن شهر ۾ گهڙيو هاڻي هڪڙو ٻهراڙي جو اٻوجهه ماڻهو مون وانگر جڏهن شهر ۾ گهڙي پيو، سڄو شهر جا رونق ڏٺئين، سو ڪڏهن هيڏانهن لوڻا هڻي ته ڪڏهن هوڏانهن لوڻا هڻي. قدرت خدا جو اتي ٻن ٺڳن جو گذر ٿيو. اتي ٻن ٺڳن جو گذر ٿي ويو. جڏهن هن کي لوڻا هڻندي ڏٺو ته پڪ سمجهيو ته هي ڪو ٻهراڙي جو اٻوجهه ماڻهو آهي. هنن پاڻ ۾ صلاح ٺاهي، ان کي ڦريون. ان ڀيڻ جي چوڏي کي ڦريون. هنن اهو خيال ڪري سڌو همراهه ان هاري وٽ آيا. هاري کي چوڻ لڳا، ڀائو ڇا ڪندو آهين ۽ ڪيڏانهن ٿو وڃين؟ تڏهن هو هاري کي هڪڙو ڏند نه لڀي. چوڻ لڳو، ابا مان پنهنجو جنس هيڏي واڻڻ وٽ کپائڻ آيس، هاڻي کپائي گهر ٿو وڃان. هتي سٺو ريٽ مليو. اهڙي حساب سان هن پنهنجو ڪهاڻي ٻڌايو. اتي ٺڳن کي پڪ ٿي، هاڻي ته شڪار واهه جو هٿ چڙهيو، هڪڙو ٻهراڙي جو اٻوجهه ماڻهو، هاڻي ان کي نه ڇڏبو. هنن اک جي اشاري سان هڪ ٻئي کي سڄي ڳالهه ڪري ٻڌائي. تڏهن اتي جيڪي ٻه ٺڳ هاري کي مليا، اهي چوڻ لڳا، ڀائو ڪيڏانهن ٿو وڃين؟ هو چوڻ لڳو، هاڻي مان پنهنجو جنس کپائي ابا وڃان ٿو پنهنجي ڳوٺ طرف. تڏهن هنن کي به وارو مليو. ٺڳن کي وارو مليو ته هاري کي چوڻ لڳا، اسان به توسان گڏ ايڏا ٿا هلون، اسان به هلنداسين. هن چيو، ادا هلو ٿا ته ڀلي توهان جي مرضي آهي، مون تي ڪهڙو وزن آهي، مون تي ڪهڙو بار آهي يا مون کي ڪهڙي تڪليف آهي، توهان پنهنجي ٽنگن سان هلندو، توهان کي به جيڏانهن وڃڻو آهي ته ڀلي توهان منهنجي ڪڍ اچو، جيڪڏهن توهان جو ايڏي ڪو ڪم ڪار آهي يا ايڏانهن ڪو توهان کي سفر ڪرڻو آهي، ڪو مسافر آهيو ته ڀلي مون سان گڏ هلو. هن چيو چلو صحيح آهي. هي هاري سان گڏ اڳتي روانا ٿي ويا. وچ ۾ پهچي اڌ رستي ۾ جڏهن شهر کان نڪتا ته اتي هڪڙو ٺڳ ٻئي ٺڳ کي چوڻ لڳو، آئون توسان گڏ ڪونه هلندس. هاڻي هنن جي پاڻ ۾ صلاح ٿيل هو. چوڻ لڳو ته آئون توسان گڏ ڪونه هلندس. تڏهن ٻيو ٺڳ چوڻ لڳو تون مون سان گڏ ڇو نه هلندين؟ اتي اهو ٺڳ جيڪو هن کي چوڻ لڳو آئون توسان گڏ ڪونه هلندس اهو چوڻ لڳو آئون ڇا به ٿي پوي هاڻي توسان گڏ ڪونه رهندس آئون وڃان ٿو. اتي ٻيو ٺڳ چوڻ لڳو ڀلي تون وڃ آئون ڏسان ته تون ڪيئن ٿو وڃين. اتي هنن جو ٿورو ڏي وٺ شروع ٿي ويو. اتي هڪڙو ٺڳ روانو ٿي ويو. هن جي اکين کان اوجهل ٿي ويو. اتي وري ٻيو ٺڳ کلڻ لڳو. ٻيو ٺڳ کلڻ لڳو. اتي هاري کي عجب پئجي ويو. هي هل ڀيڻ جا چڏ، هي ڪو چريو آهي جو پاڻ ئي ٿو کلي. اتي پڇا ڪرڻ لڳو، ڀائو ڇا ڳالهه آهي جو تون کلين ٿو؟ اتي ٺڳ چوڻ لڳو، اهو همراهه مون کي ڇڏي ويو آهي، هاڻي ان سان تعدي ٿيندي. وري کلڻ لڳو. اتي هاري کي پڪ ٿي ويو ته هي ڀيڻ جو چڏ صفا ڪو چريو آهي. هن ڪڃر جي پٽ ۾ ته ڪو عقل ئي ڪونهي. هو ته ويو آهي، هاڻي هي پاڻ ئي ٿو کلي ۽ ڳالهائي ڪهڙي حساب سان ٿو. اتي هاري پڇا ڪرڻ لڳو، ان سان تون ڪهڙي تعدي ڪندين؟ اتي هنن ڪڃرن جي پٽن جو اڳ ۾ صلاح ٿيل هو. هنن ٻن ٺڳن جو اڳ ۾ صلاح ٿيل هو. انهن ڇا ڪيو جو ڪيسٽ جو زمانو شروع شروع ۾ آيو. جڏهن ڪيسٽ جو زمانو هو، ان هڪڙي ٽيپ ۾ ان همراهه جو جيڪو آهي ته آواز رڪارڊ ڪري وڄائڻ لڳو. هنن پاڻ ۾ اها صلاح ٺاهي، هن اهو طريقو استعمال ڪيو، هڪڙي ٽيپ ۾ ان همراهه جو جيڪو رڙين جو آواز هو اهو هن رڪارڊ ڪري وڄائڻ لڳو. اتي جڏهن وڄائڻ لڳو ته هو چوڻ لڳو هن جو رڪارڊنگ اڳ ۾ ڪيسٽ ۾ پيل هو اتي هو چوڻ لڳو مهرباني ڪري مون کي آزاد ڪر آئون سڄي زندگي تنهنجو ٿي ويندس توسان وفادار ٿي رهندس مهرباني ڪري مون کي هن دٻي مان ڪڍ هن جڏهن اهو رڪارڊنگ وڄايو. ٻهراڙي جو هڪڙو اٻوجهه ماڻهو ان ڪڏهن ڪيس ڏٺو ئي ڪونه. اهو صفا پريشان ٿي ويو. صفا پريشان ٿي ويو. چوڻ لڳو وڃ ڀيڻي جا پٽ هي وري ڪهڙو هن طريقو استعمال ڪري ان ڏٻي ۾ وڌو اٿس. هاڻي ان جي خيال ۾ ته اهو ڪو ڏٻو آهي. حقيقت ۾ اهو ڪو ٽيپ هو جيڪو هن رڪارڊنگ ڪري هن جي سامهون وڄايو. اتي هاري ڪڏهن ٽيپ جي اندر نهاري ته ڪڏهن هوڏانهن نهاري. هن کي ڪو ماڻهو ڏسڻ ۾ ڪونه آيو. هاڻي هڪڙو ٻهراڙي جو اٻوجهه ماڻهو جنهن ڪڏهن ٽيپ ڏٺو ئي ڪونه، هن جڏهن ٽيپ ڏٺو ته صفا پريشان ٿي ويو، صفا هڪڙو گگهون هڻڻ لڳو. دل ۾ سوچيائين ته هاڻي هن ڪيسٽ جي اندر ننڍي ڏٻي ۾ ماڻهو ڪيئن ويو؟ سو هيڏي ڪڏهن لوڻا هڻي، ڪڏهن هوڏي لوڻا هڻي، هن کي ڪا شيء ڏسڻ ۾ ڪونه آيو. اتي هاري چوڻ لڳو ته ڀائو هي وري ڪهڙي بلا آهي؟ اتي ٺڳ کي وارو مليو. ٺڳ چوڻ لڳو، ڀائو هي جادوئي ڊٻي آهي. اهو همراهه جيڪو ڪاوڙجي ويو، اهو منهنجو سنگت هو. ان کي مان آندس. هو ان زبان ڪيو ته توسان سڄي زندگي وفادار ٿي رهندس، ليڪن هو وفادار ڪونه نڪتو. هاڻي آئون جادو جي زور تي هن کي هن ڊٻي ۾ وڌو آهيان. هاڻي هي سڄي زندگي انهي ۾ پيل هوندو. اتي هي ٻيهر جڏهن ڪيسٽ وڄائڻ لڳو، تڏهن ساڳيا طريقا ٿيل هو، خدا کي مڃ، مون کي هتان آزاد ڪري ڇڏ. اتي غريب هاري چوڻ لڳو، يار هن کي آزاد ڇو نٿو ڪرين، انهي ۾ ته ان جو ساهه ئي ويندو. تڏهن ٺڳ چوڻ لڳو، ساهه وڃيس ته ڀلي وڃڻ ڏي، هاڻي هي سڄي زندگي ان ۾ پيل هوندو، هن جو روح سڄي زندگي ان ۾ پيل هوندو. اتي ٺڳ چوڻ لڳو، جيڪڏهن هو ويو ته ڪا ڳالهه ئي ڪونهي، هاڻي تون مون سان گڏ هتي رهجان، تون مون سان گڏ وفادار ٿي رهه. اتي هاري چوڻ لڳو، آئون وري تو سان گڏ سدائين ڪيئن رهندس؟ آئون پاڻ ٻچڙي وال، شادي شده، آئون تو سان ڪيئن گڏ گهمندس؟ آئون تو سان ڇا به ٿي پئي ڪونه هلندس. اتي ٺڳ چوڻ لڳو، جيڪڏهن تون ڪڃر جا پٽ مون سان گڏ نه هلندين ۽ مون سان گڏ تون دوستي نه رکندين ته آئون توکي هن جادوئي ڏٻي ۾ وجهي ڇڏيندس. اتي هاري جو هيٺون هيٺ مٿيون مٿي صفا گيگون هڻڻ لڳو. هڪڙو پريشان ٿي ويو ته وڃ ڀيڻ جا پٽ هاڻي اچي ڪهڙي ويل ۾ پيو آهيان. دل ۾ صفا هي جيڪو آهي ته پريشان ٿي ويو ته هاڻي ڇا ڪيان. اتي ٺڳ چوڻ لڳو، هاڻي تون مون سان گڏ رهه، تون مون سان دوستي رک نه ته آئون توکي هن جادوئي ڏٻي ۾ بند ڪري ڇڏيندس. هن جادوئي ڏٻي ۾ جيڪو جنهن کي آئون قيد ڪندو آهيان اهو سڄي زندگي ٻاهر نه نڪري سگهندو، هن ۾ پيل هوندو. اتي هاري منٿون ڪرڻ لڳو، ٺڳ کي منٿون ڪرڻ لڳو، ڀائو اهو ويڌن مون سان تون نه ڪر، اها ويڌن تون مون سان نه ڪر، تون جيڪو به مطالبو ڪندين آئون پورو ڪندس، مهرباني ڪري مون کي هن جادوئي ڏٻي ۾ بند نه ڪجان. اتي ٺڳ چوڻ لڳو، ٺڳ چوڻ لڳو، هاڻي توکي هڪڙي شرط ۾ آئون آزاد ڪرائيندس، تو وٽ جيڪي پئسا آهن اهو تون مون کي ڏجان، آئون جنن جي هڪڙي مندر ٿو ٺارايان، جيڪڏهن تون اهي مون کي پئسا نه ڏيندين ته آئون جنن کي سڏ ڪري توکي هتي ئي ٻجهه ٻجهه ڪري ڇڏيندس، جن جيڪڏهن آيا ته تنهنجو مٿو لٺن سان بنا پاڪي صفا گنجو ڪري ڇڏيندا، هاڻي تون پئسا ڏي نه ته آئون جنن کي گهرائي توکي هن جادوئي ڏٻي ۾ بند ڪري ڇڏيندس. اتي هاري جو هيٺون هيٺ مٿيون مٿي صفا پريشان ٿي بيهي رهيو. دل ۾ خيال ڪيائين جيڪڏهن هن کي پئسا آئون نه ڏيندس ته واقعي هي ڪڃر جو پٽ جنن کي گهرائي مون کي ته ٻجهه ٻجهه ڪري ڇڏيندو. انهي جيڪڏهن آئون ڏٻي ۾ گهڙي پيس ته آئون ته سڄي زند قيد ٿي پوندس. پويان ٻچڙا روندا. سو هن يڪدم پئسا ڪڍي ان ٺڳ کي ڏنا. ٺڳ کي ڏني ته خدا کي من مون کي هن جادوئي ڏٻي ۾ بند نه ڪر. هي پئسا وٺ منهنجو جند ڇڏ. اتي ٺڳ کي هاري پئسا ڪڍي ڏنا. ٺڳ پئسا کڻي روانو ٿي ويو. هوڏانهن ان هاري به پنهنجي ڳوٺ جي طرف ٺڪاء ڏنو. ٺڳ به ٺڪاء ڏئي سڌو پنهنجي دوست وٽ ويو. هن جو دوست ٿورو پرڀر بيهي لڪي ويهي رهيو. جڏهن هي ٻئي آيا ته ڏاڍو خوش ٿيا. هنن کي پئسا سٺا ملي ويا. هنن اها پئسا کڻي پنهنجي ڳوٺ طرف ٺڳن ٺڪاء ڏنو. هاري جڏهن پنهنجي ڳوٺ پهتو اتي هن جو هڪڙو ڀاڻيجو آيل هو. هن جو ڪو ڀاڻيجو اتي آيل هو، جنهن کي شهر جي سڄي ان سسٽم جي به خبر هو ۽ ان کي ڪيسٽ جي به خبر هو، ڪيسٽ ۽ ٽيپ جي به خبر هو. اتي هاري جي زال پنهنجي مڙس کان پڇا ڪرڻ لڳو، ڏي حال احوال، جنس کپائي شهر کان آيو آهين نه؟ اتي هاري جو زال پنهنجي مڙس کي چوڻ لڳو، پئسا ڪٿي اٿئي؟ هن چيو، پئسا مون وٽ ڪونه آهن. اتي هاري جو زال هن کي چوڻ لڳو، ڪڃر جا پٽ پئسا ڪاڏي ڪئين؟ ڪهڙو عياشيون ڪري آيو آهين يا ڪنهن جوئي ۾ تون هاريو آيو آهين جو پئسا تو وٽ ڪونهن؟ اتي هاري ۽ هنن جو ڏي وٺ شروع ٿي ويو. هو چوندا آهن ته رن جي مار خبر نه چار. سو اتي هي زال ٻئي مڙس وڙهي پيا. اتي ان هاري جو ڀاڻيجو آيل هو ان هن کان پڇا ڪرڻ لڳو، ماما پئسا ڪاڏي ڪئين؟ اتي هي چوڻ لڳو، آئون اچان پيو، وچ ۾ هڪڙو جادوگر مون کي مليو ۽ ان انهي نموني سان پنهنجي دوست کي هڪڙي ڏٻي ۾ قيد ڪري ڇڏيائين. پوء جڏهن هن مون کي چيو، تون مون سان دوستي رک، آئون جڏهن چيم، توسان دوستي نه رکندس، ان مون کي ڌمڪي ڏني، آئون توکي ان جادوئي ڏٻي ۾ بند ڪري ڇڏيندس ۽ تون سڄي زندگي ان جادوئي ڏٻي ۾ بند هوندين. هن جو جيڪو دوست هو، ان کي جڏهن جادوئي ڏٻي ۾ بند ڪيائين ته ان جو آواز ان ڏٻي ۾ اچي پيو، هو رڙيون پيو ڪري ته خدا کي مڃ، مون کي آزاد ڪر. پوء آئون مجبور ٿي ان کي پئسا ڏئي پنهنجو جند آزاد ڪرايم. تڏهن ان جي ڀاڻيجي کي سڄي ڳالهه خبر پئجي ويو. ان کي پڪ ٿي ته هن کي ڪنهن صفا ٺڳي ڪري يٻجي ويو. اتي چوڻ لڳو، پنهنجي مامي کي چوڻ لڳو، ماما يٻجي وئين، توسان ٺڳي ٿي ويو. اهو ڪا به جادوئي ٺڳي ڪونهي، اهو ته ٽيپ هو، اها هڪڙي ٽيپ آهي، جنهن ۾ ڪيسٽ رڪارڊ ڪري وڄائيندا آهن. توکي انهيء نموني سان انهن ٻنهن ڪنجرن جي پٽن ٺڳي ڪئي. اتي هي پريشان ٿي ويو. هن کي چوڻ لڳو، ڀائٽا ائين وري ڪيئن ٿيندو؟ ائين وري ڪيئن ٿيندو؟ هن جو ته آواز آئون پنهنجي ڪنن سان ٻڌي آيس. هو رڙيون پيو ڪري ته مون کي آزاد ڪر. جڏهن هن جي ڀاڻيجي سڄي حقيقت هن کي ٻڌائي، تڏهن هن کي پڪ ٿي ته واقعي ان ڪنجرن جي پٽن مون سان ٺڳي ڪئي. اتي هن جو ڀاڻيجو هن کي چوڻ لڳو، هن کي چوڻ لڳو، هاڻي تون شهر وڃ، هنن جو جاچ ڪر، پوء هنن کي تون هتي گهراء، پوء آئون هنن کي اهڙو سيکت ڏيندس جو ياد ڪندا. تڏهن هن ٻه ٽي ڏينهن ڇڏي شهر جي طرفان روانو ٿي ويو. جڏهن شهر ۾ گهڙي پيو ته هڪڙي ٺڳ جڏهن هن هاري کي ايندو ڏٺئين سو پنهنجو رستو مٽائڻ لڳو. اتي هاري به هن کي ڏسي ورتو سو سڌو ٺڳ وٽ ويو. ٺڳ کي چوڻ لڳو، ادا مان توکي ڳوليان پيو، واهه جو تون ملي وئين، مان توکي ٻه ٽي ڏينهن هتي ڳوليم، تون مون کي ڪونه لڌين. هاڻي تون مون سان گڏ ڳوٺ هل، تون مون سان گڏ ڳوٺ هل، اتي منهنجو هڪڙو دشمن آهي، ان کي تون جادوئي ڊٻي ۾ بند ڪر. اتي هي چوڻ لڳو، جادوئي ڊٻي ۾ آئون وري ان کي ڪيئن بند ڪندس؟ هو تنهنجو دشمن آهي، جو تون ماري ان کي ختم ڪري ڇڏ. جادوئي ڊٻي ۾ آئون انهن کي وري ڪيئن بند ڪندس؟ اتي هاري چوڻ لڳو، ڀائو آئون توکي پئسا به ڏيندس. دل ۾ ته هاڻي هاري جا وٽ پئجي ويا ته تون سڌو ڳوٺ هل، پوء آئون توکي اهڙو سيکت ڏيندس جو تون سڄي پنهنجي نسلن کي ٻڌائيندين. ڪڃر جا پٽ پنهنجي دل ۾ ته ائين پيو سوچي. اتي ٺڳ چوڻ لڳو، ٺڳ چوڻ لڳو، ٺڳ هاڻي دل ۾ سوچيو ته هاڻي هي ته واهه جو ڪو شڪار هٿ اچي ويو جو ٻيهر پئسا ٿو ڏي، آئون اهڙي حساب سان هن سان وري به ٺڳي ڪندس. سو چوڻ لڳو، ڀائو آئون ايترا پئسا وٺندس پوء هلندس، نه ته اهي جن منهنجا راضي نه ٿيندا. هن جادوئي ڊٻي ۾ جنهن کي آئون قيد ڪندو آهيان، اهو ٻاهر نه نڪري سگهندو آهي. هو ٻاهر نه نڪري سگهندو آهي. هاڻي آئون توسان گڏ هلندس ايترا پئسا وٺندس. هاري ته هاڻي چوڻ لڳو ته تون مون سان گڏ هل، پوء جڏهن ڳوٺ ۾ پهچندين ته پوء سڄي زندگي ياد رکندين. هي چوڻ لڳو تنهنجا سڀ شرط مون کي قبول آهن، جيترا تون پئسا وٺندين آئون ڏيندس، تون مون سان گڏ هل ۽ منهنجي دشمن کي تون ان جادوئي ڊٻي ۾ بند ڪر. اتي هي ٻئي ڄڻا روانا ٿي ويا. سڌو ان هاري جي ڳوٺ پهچي ويا. هاري جي جڏهن ڳوٺ پهچي ويا اتي هي چوڻ لڳو، ڀائو تو وٽ ته تمام ڀلي هي جادوئي ڊٻي آهي. هاري ٺڳ کي چوڻ لڳو، تو وٽ ته تمام جادوئي ڊٻي آهي. هن ۾ تون جنهن کي قيد ڪندو آهيان اهو سڄي زندگي ٻاهر نه نڪري سگهندو آهي. اتي ٺڳ ته تمام گهڻو خوش هو، اچي پاڻ کي ڦنڊڻ لڳو، ڀائو هن ۾ ته الائي مون ڪيترائي ماڻهو قيد ڪري ڇڏيا، جيڪي سڄي زندگي ٻاهر نه نڪري سگهيا. تنهنجي دعا کپي، تنهنجي دشمن کي مان هن جادوئي ڊٻي ۾ بند ڪري بج بج ڪري ڇڏيندس ۽ سڄي زندگي ان ڊٻي ۾ پيل هوندو ۽ ايذايون ڪندو، ليڪن هي آزاد نه ٿي سگهندو. اتي وري هاري چوڻ لڳو، ڀائو مون وٽ به هڪڙي جادوئي ڊٻي آهي، مون وٽ به هڪڙي جادوئي ڊٻي آهي، جنهن کي آئون قيد ڪندو آهيان، اهو سڄي زندگي ڦيرا ڏيندو آهي. اتي ٺڳ کي به سيء وٺي ڇڏيو. سيء کي ٺڳ کي پڪ ٿي ته هن ڪڃر جي پٽ کي شايد شڪ پئجي ويو آهي، هاڻي مون سان ڪا ويڌن ٿيڻ وارو آهي. اتي ٺڳ چوڻ لڳو، ڀائو تو وٽ وري جادوئي ڊٻي ڪيئن آهي؟ تو وٽ جادوئي ڊٻي ڪيئن آهي، جنهن ۾ جون تون جنهن کي قيد ڪندو آهين، مطلب ته هو سڄي زندگي ڦيرا ڏيندو آهي. اتي هي چوڻ لڳو، هاڻي تون مون سان گڏ هل. اتي هاري ٺڳ کي چوڻ لڳو، ٺڳ کي چوڻ لڳو، ڀائو هاڻي تون مون سان گڏ هل ته آئون توکي هلي ٿو ڏيکاريان. آئون توکي هلي ٿو ڏيکاريان، جنهن کي آئون قيد ڪندو آهيان، هو سڄي زندگي ڦيرا ڏيندو آهي ۽ ٻاهر نه نڪري سگهندو آهي. اتي هاري ٺڳ کي وٺي سڌو جانڊهه وٽ آيو. هي ڪتر ڪندو ان جانڊري وٽ آيو. اڳئين زماني ۾ اڃا تاڻي ڪافي اهڙن هنڌن تي جانڊرا جوٽي ڪتر ڪندا آهن. سو ان هاري به ڪتر ڪرڻ لاء جانڊرا رکيل هو. اتي هن ڇا ڪيو جو ان ڍڳي کي ڇوڙي سڌو هن ٺڳ جي ڪنڌ مان وٺي ٻه ٽي لٺن جو وسڪارو ڏئي هن کي جانڊري ۾ لڳائي ڇڏيائين. چي ڀيڻ جا چڏ تون رڳو ٺڳين جي ڪرڻ جي پوئين ڪڃر جا پٽ هاڻي ان جانڊري ۾ پيو وهه. اتي ان هاري جو ڀاڻيجو ٻتي هو. ان به اچي لٺن جو وسڪارو ٺڳ کي ڏيڻ لڳو. ٺڳ جو ته هيٺون هيٺ مٿيون مٿي، صفا چپ ئي ٺري ويا. اتي رڙيون ڪرڻ لڳو، خدا کي مڃ، مون کي آزاد ڪر، آئون هن جانڊري ۾ نٿو ويهي سگهان. اتي هن جو ڀاڻيجو ايترو ته هن کي لٺن جو وسڪارو ڏني جو هن جو ڪانچ ئي ڀرجي ويو. صفا تيکي تيکي هنگي هن پنهنجو ڪانچ ئي ڪن ڪري ڇڏيو. اتي ئي چوڻ لڳو، خدا کي مڃ مون کي آزاد ڪر، آئون تنهنجا پئسا به کڻي ٿو اچان. توسان ٺڳي ڪيم، آئون مڃان ٿو مون کان غلطي ٿي ويو، آئنده اهڙو غلطي به نه ڪندس، خدا کي مڃ مون کي آزاد ڪر. اتي هاري چوڻ لڳو، آئون توکي هرگز آزاد نه ڪندس. جنهن کي آئون هتي قيد ڪندو آهيان، هو سڄي زندگي ائين پيو وهندو آهي. آئون توکي آزاد نه ڪندس. اتي ٺڳ ڏٺو، هاڻي هن ڪڃر جي پٽن مان واهه جو ڦاٿو آهيان. هاڻي هي ڀيڻ جا چڙ ائين مون کي ڇڏيندا به ڪونه. هاڻي ڪا اٽڪل ڪيان. اتي هي چوڻ لڳو، هاڻي آئون تنهنجا پئسا کڻي هتي ايندس ۽ تنهنجا پئسا ڏيندس. خدا کي مڃ، مون کي آزاد ڪر. هاري چوڻ لڳو، آئون ايترو چريو ناهيان جو آئون توکي ائين ڇڏي ڏيان. اڳئين چڪر ته مون کي ان شين جي خبر ئي ڪونه هو. ٽيپ ۽ ڪيسٽن جي ته مون کي ڪا خبر ئي ڪونه جو توهان مون سان ٺڳي ڪيو آهي. هاڻي آئون توسان اهڙو ويڌن ڪندس جو سڄي زندگي ياد ڪندين. آئون توکي هرگز ائين نه ڇڏيندس. اتي هن ويچاري جا چپ وڌيڪ ٽري ويا. صفا منٿون ڪرڻ لڳو. هاري ۽ ان جي ڀائٽي جي پيرن ۾ پوڻ لڳا. اتي ان هاري جو ڀاڻيجو، ڀائٽو ته مون کان غلطي ۾ لفظ نڪري ويو ليڪن ڀاڻيجو هوس، اهو چوڻ لڳو، هاڻي تون ائين ڪر جو خط لکي پنهنجي ٻئي دوست کي به هتي گهراء، ان کي اهو خط لکي موڪلجان ته هن ڳوٺ ۾ زمينون سستا ٿا ملن. هڪڙو وڏو زميندار آهي جيڪو پنهنجو زمين اڌ ملهه ۾ کپائي شهر ٿو وڃي. هاڻي جيڪي به تو وٽ پئسا آهن، سڄو مال ملڪيت جيڪي هڙ ۾ آهن، سڀئي کڻي هتي پهچ. اسان هي ٻني وٺي جيڪو آهي ته وري ٻيڻ ۾ ڪمائينداسين. هن چيو، اها شرط مون کي قبول آ. هن ٺڳ سوچيو ته هاڻي هن ڪڃرين جي پٽن ۾ واهه جو ڦاٿو آهيان، هاڻي هي جند به نه ڇڏيندا. هاڻي پنهنجي دوست کي اهڙو خط لکي موڪليان ته ڀلا آزاد ٿيان، نه ته هي ان گهاڻي ۾، ان ڄانڊري ۾ سڄي زندگي وهائيندا. سو اتي هي چوڻ لڳو، ها، مون کي اها توهان جي شرط قبول آهي. اتي هن خط لکي پنهنجي دوست ڏانهن موڪليو. پنهنجي دوست ڏانهن موڪليائين. هن ڳوٺ جا ماڻهو صفا اٻوجهه آهن. هنن جي ڳوٺ ۾ هڪڙو وڏو زميندار پنهنجو زمين اڌ ملهه ۾ کپائي، ڀڳڙن جي مٺ ۾ کپائي شهر ٿو وڃي. هاڻي جيڪي به اسان جي ملڪيت آهي، سڄو کپائي تون هتي اچجان. جيڪي به پراپرٽي آهي، سڄو کپائي مال متاع اهو سڄو کپائي هتي پهچجان ته اسان هي ٻني وٺي وري ٻيڻ تي کپايون. هاڻي اهو کپائي تون اچجان. هن اهو خط لکي اتي ان ٺڳ جو جيڪو ڀاڻيجو هو، ان اهو خط پنهنجي مامي کي ڏنو. مامي کي چيائين هاڻي اهو تون خط وٺي سڌو ان جي دوست وٽ وڃ. هن سڄو پار پتا پڇا ڪيو ادا فلاڻي گلي ۾ فلاڻي نالي سان آهي. هن سڄو پار پتا پڇي سڌو اوڏانهن ٺڪيا ڪيائين. سڌو شهر پهچي اتي وڃي دروازو کڙڪايائين، ڀائو فلاڻو، ها بابا ڪر حڪم. اتي هاري چوڻ لڳو، هاري چوڻ لڳو، تنهنجي دوست هي خط لکي موڪليو آهي. هن جڏهن خط ڏٺو، خط پڙهي ته هن جو دوست لکي هن ڏانهن موڪليو ته جيڪي به اسان جي پراپرٽي آهي، مال متاع آهي، جيڪي اسان جو آهي اهو سڄو کپاء هتي اچجان. هڪڙو زميندار، هڪڙو شاهوڪار ڀڳڙن جي مٺ ۾ پنهنجو زمين کپائي شهر ٿو وڃي، هاڻي اهي کپائي تون پئسا کڻي هتي پهچجان ته اسان هي ٻني وٺي جيڪو آهي ته وري ٻيڻ تي کپايون. هن جو دوست جڏهن اهو پڙهيو ته صفا خوش ٿي ويو، صفا گيگون هڻڻ لڳو. اتي هن دير ئي نه ڪيو، جيڪي هن آرين کان ٺڳي ڪيا ۽ ٻين ماڻهن سان ٺڳي ڪيائين، اهو پئسا ۽ ان سان گڏوگڏ هن پنهنجا جيڪي پراپرٽي هئا، اهو سڄو هن کپائي يڪدم ان هاري سان گڏ سڌو ان هاري جي ڳوٺ آيو. هاري جي ڳوٺ آيو، اتي هاري جڏهن سڌو هن کي ڄانڊر ۾ وٺي ويو. اتي جڏهن هي ڏسي حيران ٿي ويو. اتي هن کي به لٺن جو وسڪارو ڏئي ڄانڊر ۾ جوٽي. هاڻي هن ٻنهن کي لٺن جو وسڪارو اهڙو ته هنن کي سيڪ ڏنن جو هنن جي رڙين جي مٿان رڙو. چوڻ لڳا، اسان جي توبه، اسان جي ابن ڏاڏن ٺڳي کان توبه ڪئي، هاڻي خدا کي مڃ، اسان کي هتان آزاد ڪر. اتي هاري ڏٺو ته هاڻي هنن ڪڃرن جي پٽن سان، هن ڀيڻ جي چڏن سان واهه جي آئون ويڌن ڪئي آهي. هاڻي ڇو نه هنن کي بادشاهه جي حوالي ڪيان. اتي هاري جيڪي هن جا پئسا ٺڳي ڪيائين، اهي پئسا پنهنجا ڪيائين. انهن سان گڏ گڏ هنن جيڪي پئسا آندا، اهي به هاري ڏٺو ته هاڻي مون کي اچن ٿا، هاڻي هنن کي ڇو نه بادشاهه جي حوالي ڪيان، متان هي وري مون کي ڪو نقصان نه پهچائين. اتي هاري ڇا ڪيو جو هنن کي وٺي سڌو بادشاهه وٽ ويو. بادشاهه کي سڄي حقيقت ٻڌائين ته هي ڪڃر جا پٽ سڄي بادشاهي ۾ اهڙي حساب سان غريب اٻوجهه هاري جيڪي ٻهراڙي جا ماڻهو آهن انهن کي ڦرندا آهن. هاڻي انهن سان تون ويڌن ڪر. اتي بادشاهه سڄو جڏهن اهو احوال ٻڌو ته بادشاهه پنهنجي وزير کي چوڻ لڳو، هاڻي انهن کي سڄي زندگي قيد ڪري ڇڏ. اتي وزير ڇا ڪيو جو هنن ٻنهن کي قيد ڪري ڇڏيائين. اتي هاري کي ڏاڍو پئسو مليو. هن ان ٺڳن جي پئسي ۾ زمينون ورتا. اهڙي حساب سان سکيو زندگي گذاري رهيو هو. ڪلهه ڏٺا هئاسين ته هاري ڏاڍي خوشي سان پنهنجو زندگي گذاري رهيو هو. پنهنجي ٻچڙن سان ۽ پنهنجي ڀاڻيجي سان گڏ سٺي زندگي گذاري رهيو هو. جيڪي ٺڳ ڪيسٽ کڻي، ٽيپ کڻي جيڪو آ ته ٺڳي ڪندا هئا، انهن سان بادشاهه ۽ هاري اهڙو ته ويڌن ڪيو جو هن سان سڄي زندگي ڪتي جهڙي حشر ٿي ويو. ڪل ڏٺا هئاسين ته هاري ڏاڍي خوشي سان پنهنجي زندگي گذاري رهيو هو. اتي هن ڪهاڻي جي پڄاڻي ٿي. دوستو اميد ڪيان ٿو ته هي ڪهاڻي توهان کي ضرور پسند آئي هوندو. ڪهاڻي پسند اچڻ تي هن وڊيو کي لائيڪ ڪندا. جيڪڏهن توهان اسان جي يوٽيوب چينل سنڌي ڪهاڻيون تي پهريون دفعا آيا آهيو ته اسان جي يوٽيوب چينل سنڌي ڪهاڻيون کي سبسڪرائب ڪندا ۽ ڀرسان جيڪا بيل آئيڪن آهي ان تي به لازمي ڪلڪ ڪندا. دوستو ملنداسين نئين ڪهاڻي ۾ هن وقت الله حافظ.